پاڪستان کي I M F کان هڪ ارب 20 ڪروڙ ڊالر ملي ويا. اسٽيٽ بئنڪ جي بيان موجب پاڪستان کي I M F کان قرض جي قسط طور هڪ ارب 20 ڪروڙ ڊالر ملي ويا آهن. موسمياتي تبديلي کي منهن ڏيڻ لئي پاڪستان کي 20 ڪروڙ ڊالر جاري ڪيا ويا آهن. I M F Pakistan لئي ست ارب ڊالر جي ايڪسٽينڊ فنڊ سهولت تحت هڪ ارب dollar ۽ resilience and sustainability facility تحت 20 ڪروڙ ڊالر قرض جاري ڪرڻ جي منظوري ڏني هئي. پاڪستان کي I M F کان هڪ ارب 20 ڪروڙ ڊالر ملي ويا آهن. اسٽيٽ بئنڪ جي بيان موجب پاڪستان کي I M F کان قرض جي قسط طور هڪ ارب 20 ڪروڙ ڊالر ملي ويا آهن. موسمياتي تبديلي کي منهن ڏيڻ لئي پاڪستان کي 20 ڪروڙ ڊالر جاري ڪيا ويا آهن. I M F Pakistan لئي ست ارب ڊالر جي ايڪسٽينڊ فنڊ سهولت تحت هڪ ارب dollar ۽ resilience and sustainability facility تحت 20 ڪروڙ ڊالر قرض جاري ڪرڻ جي منظوري ڏني هئي. پاڪستان کي I M F کان هڪ ارب 20 ڪروڙ ڊالر ملي ويا آهن. I M F کان قرض جي قسط طور هڪ ارب 20 ڪروڙ ڊالر ملي ويا آهن. موسمياتي تبديلي کي منهن ڏيڻ لئي پاڪستان کي 20 ڪروڙ ڊالر جاري ڪيا ويا آهن.